رأيكم في مثلجات مصنوعة من مرق نخاع العظم؟ مطعم سبرينغ بون في نيويورك يصنع حلوى مثلجة. لا بس عفوا عفوا. مكوناتها دقيقة دقيقة، اسف المقاطعة، انت قاعد تذوقين ولا تقرين؟ ها؟ ما حسيت بالطعم، حسيت. اسف على المقاطعة بس. يعني انت ما حسيته؟ هو فعلا مرق نخاع العظم، تخيلوا، وتعتبر في الصيف وسيلة للتبريد من حرارة الصيف وغذاء للجسم، كما وتحتوي على الفيتامينات من الفاكهة والبروتين من النخاع. وتواكب هذه المثلجات موضة نخاع العظم الحالية التي يتبعها الكثير لفوائد عظام البقر. ويقول سكان نيويورك أن المثلجات تروق لهم لحلاوتها الممزوجة قليلا بالملوحة. يعني أنت متخيل؟ والله الموضوع حقيقة يعني جدير بالتجربة إيه. خصوصا انه يعني باكلنا بشكل عام النخاع لذيذ. يمكن عشان انا ما احبه. ما انت يعني نباتيه. ما استلطفه. ها. يعني ما اعرف، حسيت نخاع فعلا وقاعدة اكل. أو يكون ممزوج معاه شيء. والله ممكن، يعني انا اذا رحت نيويورك ممكن اجرب. لازم، ونقول لي التجربة واكون ان شاء شاكرة الله. لك. باذن الله.